معارض كمسياسة الرجل دي بدك تجوا أصعدنا وحال جربا إني كلا ساران دولة نمدا إيه مصالح ده يدناها أيجو أي ربان إني كلا ساران دتك ولا هو جا أنت بدن كجروا سيكون ما ضن تا هذا ورجل بدن كده واجي دولة دي هرنواد أنت تنو الله بقايا إن شاء الله الله بقايا دولة دان بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين وحان سيدوك لو تأسيرنا ولكن إسماعيل عبد السلام أحمد هنية رحمة الله عليه قائدك وينا مسلمين تكبحي إلى فردوسه قيو بدل كيس خير الله سيو ومداس لظلمنا ومجاهدين تا ولا ليال كلمة ديدو واسك ملخص رنتي موضوع واسع واي وأنا موضوع وحيلا جناي أو تحليل بدن يدر استاقوا باهن لكن واسك سو خلاصين هنا سببت وقتي قايا عريريه حتى شيء ممكن دقيقة مركورة أن كتلقى لنا وكسي ولقسي يري لأجل ظروف الشركة سيدة مقلة يسين موضوع أفر ركن أيو اللي هي ركن كواد وحواي الوحدة الوطنية وأساقوا موضوع أساسي موضوع إيقا فرع إيقانا سيدة حكلا أيا ولا جرتاء الحاكم والمحكوم قفك حاكمك يقفك لحكومة أو حكمك سوها سجرة iyo dawaabida isku xireysa ayaga oo sharciiga ah marka waxaan isku day doonaa inaan soo khulaasayo saddexdaas mowduuc oo wadada u khidmeenaayo kulligood walaal yaa al-hakim ka inda al-usuliyin wa dugtiino al-hakim huwa Allahu jalla jalalu Allah ayaa lagu tilmaamaa inay hakimka usuliyin saas u yaqaanin culimada usuliynta iyo culimada aqoodaduba culimada fiqhiga laakiin hakimka waxa yiraahdeen qaadiga qaadiga xukunka ridaaya oo si shaqaweyso kale taa ayaa la yiraahdaa hakim markii laga soo tago marka labadaas maxaa isku xiraya xaakimka oo ah hoggaamiyaha ugu sareeya marka dalka iyo cida asaga oo talada u dhiibto oo xukunka kula jirta iyo dadka la xukuma oo kamida mujtamaacaas oo xukumaayo Ilaahay waraadi ugu dhiibay dawaabid sharci isku xirta ayaa jirta dawaabidaasna labada dhinacba waxaa laga rabaa inay ilaaliyaan haddii mid ka mid ah ay dheeliso oo ama shacabka xaqiis ka dheeliso ama xaakimka ka dheelisana mujtamaac ayay ka go'an tahay mujtamaac uu dareemaya xanuunkeeda waxaan ku bilaabaynaa dawaabida xaakimka laga rabo sharciga ah inuu la yimaado si uu maaratay waajibka sharciga u guto oo Ilaahay subxaanahu wa ta'aala u dul saaray runta culimadu markay ka hadlayaan inta badan culimada siyaasada sharciya ilaa 10 ayay ku soo kooban laakiin anigu waa sii yareeyay 6 ka dhigay 4 ayaan ka jaray inta badan iska caam ah xaakimka waxaa laga rabaa xuquuqda raciyada ayaan horumarinaynaa maxay ila asaga ayaa mumaaris oo shaqada haya kow inuu ummadda u ilaaliyo diinteeda iyo caqiidadeeda qodobka ugu muhiimsan kaas waa ilaahayna uu kula xisaabtamayo ummadda inuu u ilaaliyo waxa ugu horeeya nabiga waxa uu sallallahu alayhi wasallam tadabada harka ilaahay la harsiyo maalintaas har u sujin ilaa harkaas ilaahay maan yawm alqiyama waxa ugu horeeya al-imam al-adil marka imaamkaas ama hoggaamiyahaas inuu noqdo in cadaaladda ilaaliyo oo muslixa oo caqiidada iyo shariicada iyo akhlaaqda iyo ummadda dinba u ilaaliya ayaa laga rabaa qodobkaas aad u muhiim u yahay qodobka labaad oo laga rabaa xaakimka waxa waaye in uu cadaalad u sameeyo dadka an yacdila bayna annaas aayadda suuratu nisa waataad ogeedeen ilaahay subxaanahu wa tacaala uu yiri in allaha yaamurukum an tu'addul amanaati ila ahliha wa idaa xakamtum binnaasi an taxkumu bilcadl cadligaasu cadli mudlaqa waaye laakiin culimmadu inta badan saddex jaanib ayay isha ku dhiftaan markay cadli ka hadlayaan waxay yidhaahiin عند توزيع المارتي المناصب مركو حلك اللي يبقى يعني انه عداله السماية او اللي بقى عدل يفسر انه قد وحاقنا غان هذا 4.5 كليا لكن علماء وحيك هذا الان الاصلح ثم الاصلح انه دورته قفك شغالة سكوها بون انه دورته هذه موازين اجتماعي قال الى ليو قوائل كي انا واحدة بقى تامنة والنبي صلى الله عليه وسلم على العقبة الثانية مركو قوله الله بيتوان كاي اسمينا يرير اوسي خدر جوحو يري الله بيتوان نقيم لصبح سنين وقبائل موسى كلاتاه ايغان لا سو بخاي waxay ka dhigeen 93 9 reer khadraj ay 3 reer oo say ka dhigeen xisaabtooda ijtimaaciga dhexdooda tilmaamay ku soo saleeyeen asuuna kama horimaanin walidalka culimadu waxay yiraahdeen culimada siyaasada sharciya xisaabaadka qabaailku wax ku qaybsadaan ictibaar ay leeyeen min baab urfiga ictibaarka uu ku lahayn fi sharci islaami wax dhibaato marka male qodobka saddexaad waxa waaye oo laga rabo marka saddexda jaanibkaas oo cadliga laga rabo waa manaasibta marka nasbinaayo ama uu sheegayo oo aslah al aslah والموازنات وضع لنا أيو هي مركو فرست إيه غنائم يعني وحيابها فرست أه وديبا أيو ومالك إيه جانس كشقاء إيه شقاء بورك إيه وينو عدالة إيش كوها أيو هي مركا حكم كشرع قال الرداء هنا ومحاكمة الجوجانا وين محكمة هي عدل سمعيا سد حلاس أي أنت بدأ عدل وتابتا والدولة دلقة ربا إني وضع حق يجسو
قضب كسد حدنا وحواي وآد مهمة إن أو أقول عليه دتك مبادئ إذا جود لوجه الشيء أو سجوبة أو بلنطق هذه سيد الدستور كقولته نبي يقول الله صلى الله عليه وسلم المسلمون على شروطهم دولته وحي اسكوها كان كل السعودان والنظام الشرعي شرعي قاس مركا قفك أقوه رأيو إلى ليه إلى ليه هدويا كان عدل قاه محكمة ذاك سعود سام شغني يهدويا كان قانون كجود أو سياسي قاه فقه السياسة أمل إلى الدستور السياسي وقانون كعام كوجر الدولة هو يكون شقيان حاكم كذلك أقوس رأي على قرب إنه إلى ليه تنزيلا من قوله صلى الله عليه وسلم أيضا إلى لنا أيها المسلمون على شروطهم واحد لقوه الشيء شرعي حاران حلل آية أما شيء حلال حرم آية سوكو مجره ونلقى كريم صلى الله عليه وسلم قضب كأفراد وحواي قضب كشنالنا وحواي إن أو جهد بدن أو كبحي حاكم كدتك نرل إني هلان نرل إني هلان إيا مارت إعاشة أصل دولة دا واحد لقرب وايني دتك نرل وصميس إلهي نقران كيسو نقوشا سورة العرافة وحليها ولقد مكناكم في الأرض وجعلنا لكم فيها معيشة قليلة ما تشكرون رولك دعنتنا دين قلنا واحد كنا الله لهذا ودين لقنا إلهي نتكو شكر سينا لكن أدو ير علماء ذو حيكو فسر وحي راهين رولك يوحين قال الله لون الله وكو جلاني ما ملك عدة ما مر يسول التمكيني بها لقرر وإني كسو سارتو دات كنا يكو عريسو هل كاس بركة وإي عاشة دي وقد دنبين وحال الرواء حاكمكو إنو إلالي بيضة المسلمين أما أود ذلك أمن جيس إنو إلالي وحدودها إنو سحره إنو قمعية عد كست أو أمن خطر قليل سيد هذا الشركة إنه الآن هو إفتاه نيد ولد إني حق له هذا مثلا شرع قاو علم سكر عسنت هاي إني خوارج هلا دررته وحال لما ذا عد كست أو ذلك خطر قليل ليس أمن جيس هل هلس قليل هلس قليل ليس هدي بغادي هين يهدي هين مارت قضاء ضرب يهدي هين خوارج يهدي عدو سود ولا هين أنت به وحواجبه إني دولد إلى على سود ولدنا وحال جربه حقوق الحاكم كله وهو إيمان دارنا سوونا لكن أود ذلك جرت تعلمن أو هو كوجه رأيه أو دقالها الله يستو أو إمكانيات كان أود دقال ما إن إذا ماذا لا إذا ما يدتك كل جود دولد مسؤول كأ دمان قوائل خبك إن لجو رجيا واجب يجون أي رجيا دولدنا السياسة دولة ما هذا أو عنده له كوك صار ولا لأنه دولد بوا حاكم إذا ما اسم الدولة وحقوق هذا تبا إن الصردة تاي وحنا إيدو يعني سيد دكتور قرور دكتور محمد أوشاقي إن احتكار خصوصا ما يسوي أودة إنه إيدو لا على ربك اللي يعدك لا يسأل الله لكن هدي أودة فرق بس إن عيال يجي ماشى دولة ترى يعني هذا مركز دولة وحال ربع علماء دنا إني مسألة دينها نقول شاكته دولة دنا إلى تمام السياسة عدوة لما هم كان قرب أردا أيوة مركز دمنا قبائل كل هنا أيوة مركز ربع عدو كفى دي السنة ذلك دولة دي سلوك دمنا أيوة إن السيدة أقول أقصى بدل عن دولة أقصى أروره دولة إذا ما محترفين أو السن أو السيدة شعب دران شعب مرشال خير الله سي هل كانوا ولقوا يجي ما دام سلاكي شهرة وعيرنتي أو يعني ذل كان أسوأ الجنتي مركو عيدن هي بدي يعدو إتوبيا يخطره له هرتقنا وفريبة وسعله هاي سدى ساعدو يقول أتاري هاي سدى سال ربا إن دب أود الدبل وسعودي قاعدة الدولة وحان ربا قضى بكل بعدين قد حقوق الحاكم كل تي سمح حقوق ليها مرك حقوق ذي هدان شجني دتكو أي لهاين أو حاكم كل قد دوني أسوون حق بقول ليه حاكمكو حاكمكو أسوون وحان كسر رونينا حق يسا إن وحق ليها كو الطاعة في المعروف إن لغة الضيعة وهي معروفة ودين تلان كوريمانين علماء الإسلام ورن فوق هذا ولبا رجع أقص يا عنسن وحيسكر عن كل جود وجوب طاعة ولي الأمر فيما ليس في معصية الله سيد الشيخ الإسلام الصابون الصابوني الشيخ عثمان الصابوني الغادي عياض يرجع وولي من التيمية يرجع وأها مذاهب تأفرت قضاة دواوين أما مفتين تواوين وأها كل جود دونوا هذه القاعدة وجوب طاعة ولي الأمر فيما ليس في معصية الله مركه وحيابه أمور اجتهادي قهودن سياساتك سياسة يعني إذا ماذا مدى دقالك دستورك قابك سيد اللورد ما يسترايو ماشي لا آدايو دلك سياسة أو غادن آيو نظامك دور الشيطة إيهان آيو سيد اللورد يحصل لسيد دورن آيو كل أمور اجتهادي قهة وأن آيات قرآن إيه حديث سريحة معنى أوصل لهين ساس الله يالو وإلهي أولي بحاكمك وحال ربائن لو قدم بيريو أرين تاسنا أرين سوامالو دي أدو قابي سواي معايا لينو والبائن اسكتوحضو أيام برنا سياسة الرجل جولاجو بعديها وجفوين كي قبائل سيروان يقفل بسوي فكرة يسي أيام لسه قالنا سياسة دنا مركب حواي حلوشة مركب نسوي جد بام كوكب جبينا الشيء قد وانا قضب كاسون قضب حاكمكم حق الله إن لا أضيعه وحكى سوى مثلا اجتهادية وأن دين تلاهي مع سيلا يسون كجرين السلا يا إسكالي قضب كل لبعضنا وحواي إن النصرة والدفاع هل كان علماء الله وجهني وآخرين مر وحي راهن وحاكمك واجب كو قودب كان سران سو شيغني بلكي انو دفاعو
أو نصردي ذلك يدتك أسوق بالباديو إن عنا وحي له وحق له هاي إن أسجل للدفاعه نفتي سل الدفاعه عرضي سل الدفاعه هيبدي سل الدفاعه وحعاد إسكن قط إن مدحونه لسك عياي وحيره لقى الشيء كأنه واحد من الناس حتى واحد من الناس اللي عايمه بنانا دين تركهم بنانا لكن مدحونه هو كسيد دوين هاي رئيس وزاره هو كسيد دوين رئيس البرلمان هو كدوين هاي عضو البرلمان هو كدوين وزير هو كدوين هاي حشمن إرادة إليه مركز تاسنا عربة إسلام كوي شيغان كتبته إنه قرنته لكن للأسف ومدى السمارات كم عمل فشو مركز قضبك أفراد وحواي نظام الشورى إن أو أسجل واجب يكون أهد وضدك إنه لا تشهده لكن هذا أنا وحو أسوي حق الله هاي أنت لا تسيو لنا عكال أنت بدل علماء وحين هجرين ضدك يكون واجب يجرين إني ضدك أي حاكمك أي حقوق وكلها وحاكم إني تلصيان وإنسان وقابين كرا وقف كرا إن لا تقو تلصيو حكامتنا وحا لغرا وحكومتها زمن كان جرتا الباب دا وحرمه ما بلوتي كرا ضدك اني مساحه سيان لو قلتي كرا او تلا لو سين كرا او اي ضدك قابلان او اي اعيان تا اركان او مر علمدا اي مالن سيان ايو اي سياسيين تا مالن سيان سراكيش مالن سيان دقاليان كمالن سيان ورده بلشده ضدك ان لا دغيستو لانه ضدك ايغا كور قبا دباتوين كدل كجرا حاكمكم مركا وحا لغرا وحا اوغو هريا او علمدنا اي شيغان وحا وايه انو سن حجب كيسه اما ضدك وارديها كا إنه خفيفيو أمن قيس هذا الله إلى عليه واسح لا وقت قيس أنا هبي خان صدر لكن وإنه نقيس تلوين كلا سينايو هدو المركو نقيس أسقى يا حرؤة مدة وقف يعني إنه قاته وحنا واجب إنه قاضي مدة وخوق عنه قاته قالوا حليه فإذا عزمت وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله وقدم بين وحكى له تو حاكمك اللي جرب أسقنا إن أو ما ركتي إلى عليه إن لقى إلى عليه حقوق حليه إن لقى إلى عليه إن تدخل وكعيه تدخل إنه وكعيه علماء ذوي الشيعان أرتاس وخضير النبي صلى الله عليه وسلم واحد ذم وكدقي وأنا ماشي خوارج تأي كصاب حضي خوارج ترى الدر رأيه أصل كذا وحكة تمد إثارة قلوب الناس على الحاكم حاكم كذا إنه وكعيه منك أهي ذو الخويس أنا مركو يري اعدل فإنك لم تعدل سو إثارة ما وكعن النبي صلى الله عليه وسلم قال توم يا صحابة يا مغلس الله ورنك عدالة المسلمين عدالة السمايو وري عدالة المسلمين عدالة السماي وإثارة واي وحال إذا قف كست أو حاكم مسلمة أفلق الدين آية أم عاية آية وحا إمام أهد الخويسرة خوارج شيء قيد بها إمام أهد لأنه أسلوب أن عاية أهين وفلق الدين وحوق شيء كراجل حاكمك تانا وركا وإنا نسك إلى لنا وأنا أهن خطيرة وحيك لي مارتي انت ساهرة حقوق أمي مسن وحان أضبح يا مكسوق قبل قبينا يا أنا عبد الله إلى لنا يا بلنتي أنا وذقلني إن لا إلى لي إن أرمها صوت صعدة أو قواسم مشتركة و يعني ترى ضدك هاي هي ضدك اللي بدك تجوا لكن ترى أصعب ضدك هذا معارضة اللي بحي يعني نقول مصطلح عنوان دانا ما أدري سنه مصطلح معارضة لأنه إرجع اسم معارضة هو إرجع عام هو فطفاضه وحب بناني إلا معارضة وحن بنانين وده حن بارسية معارضة مركب وحس كنا وتأري اللي سك أدري كسر أو قفك حتى إري هذا ما أنا معارض أنا كله وحيب عجيب كوا حكمي ده إن أضيع رجع وين كمدة يعني مرشيا كيس إنه هذا الدولة ده أنا كجنا لكن ما راح صراحة جري مركب سوى حايري وحول أدين كولا ديدين هذه الشيخ بشير رجعن كردة علماء مركز منابرته كم هو دولت كست مسك تاجر يسين ذيك دولت كست وسك سو تاجن تيوان وتاجر يسين مركز سو حير هذا أصل كاس لاسا دولت كست سو تاجن شرعية بدو تاجن تاجر واجبة مركز محل نقصو يسين إن مد بحضا أنا وأنا لب حنا حق نحك نقصو جسنا من نقصو يسين مركز أرنت عندك دتك أي ليا بينهن وأي وحلا قبل دلو وحن كسو قبل قبينا يا مركز ولا ريال وإن دولة مجتمع على إرادة معارضة أما سياسيين تدي بنان كجوا مركا حكمك هي مجتمع الصومالية وإن أفرت قلب سكا شدان أفرت قلب سكا شدان ومشترك كل وضوء الحياة قلب كوبا ذو حواي أود عيدا مدى أما ها هذا عيدا ما قبائل كليين أما كو سياسيين إليين أما كو شخصيات إليين إن نقصها أروري قعنت الدولة سي وفاقة سعادة ومهددك أو ذلك خطر قلنا لو دفاعه عيدا كان الله تيايو قضب كاسر وقضب واجبة علمادنا واحد رجينا يا الشيخ سوفيانا يا الشيخ بشير إيه إنه هركا عانو إيه وزير كان شربت بدا وزير فابو إيه الشيخ محمد عبد الباري يا علمادنا واوينو إنه أردتها صهركا عان أو مشروع عاصو مشروع قرن أو النقضة أو لحظة بالوضع سوسع التأيي سنة سوسع للواتين شان لحظة أقوى رئيسة سوماليا قعن هب لغا سارو قعن شعب لغا ساري قبائل سدد كير نوض أقنو الأذان قضب كاللواتو حواي إلا إلا ليو حكم كل وريقة سلمية واحدة تداول سلمي في الحكم قضب كاس أساس واي وإلا إلى لي معايير ليسكون رأسية هاي والدولة ده هدد جوك تبدأ في الحسن هو قاميو أي لاتي ماذا معايير
iyo doorashooyin waqtiyeysan iyo system dadka oo dhan mucaaradka iyo shacabku ay ku wada qancaan waan ogaanay madaxweynuhu inuu arintaas yani oo aad isha ugu hayo oo aad u ilaashanayo sumcadiisa iyo magaciisa iyo xidignimadiisa oo siyaasadda ku noqda laba jeer madaxweynaha soo doortay aqoonyahan oo professor waaye qodobkaas wuxuu muhiim u yahay in dadka walaahowga inta badan ku jiro ah see ku dhamaan doonta haddaba rag badan oo ka dhawaajiyey dowladdii horena waa duntay tan waa loo baqayaa insha Allah ma loo baqayo dowladdan dowladda hadda tiirar ay ku taagan tahay dadkuna waa kasoo daaleen in dowlad u dhisan iska dumiyaan dib ugu noqmaayaan mugdiga ay soo mareen laakiin dowladdana waxaa laga rabaa inay qodobkaas shafaafiye badan ay ka muujiso mucaaradka ama siyaasadda ragga dibadda ka jooga oo u socdana waxaa laga rabaa inay kala saaraan dowladnimada iyo masaalixdeeda iyo danaha iyagu ay rabaan inay kala saaraan haddaba isku dhex jirtaa waxa iyagu ay rabaan haddii khayrta allah gaarsiiyo hoo istikhaareystaano wada saxana hoo soo maraano xukunka inay qof walba u qabto xaq uu leeyahay qof u xiran yahoo gaara ma jirto laakiin waa in danaha qaranka sida la dagaalanka argagixisada dalka in cadow shisheeye laga difaaco in hubka qaranka gacantiisa lagu soo celiyo in ummadda meel loo wada jiheeyo in dadka la isjeclaysiiyo waxaasoo dhan waa masaalix qaran waaye marka waa inay walaalaheen siyaasiyiintu ay dowladda gacan ku siiyaan ugu dambeyn waxaan uga baxayaa in aan ku bedelno walaa-aadka qabaliga ahayn in ragaadiye aabayaasheen iyo awoyaasheen ku jiri jireen inaan intaan loolnaa culumayo aan ku ballanno inaan ku bedelno al-ukhuwa al-iimaaniya waa ukhuwa al-wataniya dalka inaan ku mideyno walaaltinimada islaamka iyo walaaltinimada wadaniga ah bedelka qabiiladaasa isku dilaayo qabiilkuna sida ragga hore u sheegeen sheekh axmed cabdisamed iyo doctor garoore inay qabiilku waa jiraa qur-aanka ilaa noogu sheegay ma diidayno bani fulan bani fulan laakiin walaa-aadkaas hoosoo dhan waxaa iskale diinta iyo wadankaa iskale ilaahay waxaan ka baryaynaa inuu dalka noo hagaajiyo intaasaan kusoo gabagabeynaa sallallahu calaa sayidina nabiyina muxamedin wa calaa alihi wa saxbihi ajmaciin.